علیکم دوستو، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل اعجاز ملنگی، اور جیڑھے دوست نے ساݙا چینل سبسکرائب کونی کیتا، ساݙا چینل سبسکرائب کر گھنسی اور بیل گھنٹی دا بٹن ضرور دبیسی، کیونکہ ساݙی آوݨ والی ویڈیو تہاکوں ٹائم تے ملدی رہے۔ سنگت، میں وداں اپݨے علاقے دے وچ، تے ہک پیر بخش اعوان ہے نا جیڑھا، او اڄ کریندا پئے کم چھوٹے موٹے، تے او میں تہاکوں ملوینداں۔ پیر بخش اعوان ڈھکواں دی پل والا، او کیڑھا ہے، او میں تہاکوں ݙکھینداں۔ توجہ نال ویڈیو دے نال جڑدے رہسو۔ ہاں بھائی پیر بخش اعوان، کیا کریندا ودیں؟ کیا حال ہے اعجاز ملنگی، ٹھیک ہے، خیر مہر ہے؟ بہترین فٹ۔ خوش ہیں؟ اے سوہݨا، کیا کریندے ودے ہو؟ اے روڑے وٹے چا تے اندروں سٹیندے پئے ہیں، فرش پیندے پئے ہیں۔ اچھا۔ ول اے جیڑھی زمین ہے، ایکوں بڑا جوڑ تے ایکوں سڑک بݨاوݨی سے۔ اچھا۔ سڑک کوں سیٹ کریسوں، ول اے کیڑھی اے سڑک، جیڑھا روڈ ہے؟ ہاں ہاں، اے روڈ جیڑھا تاں ایکوں ولا بݨیندے پئے ہیں۔ توں آپ بݨیسیں؟ آپ بݨیسوں، بارش آندی پئی ہے، عوام ساری ڈھاندی پئی ہے، ہلاک تھیندے پئے ہیں۔ اچھا۔ ثواب کھٹینے ہیں سئیں۔ واہ سوہݨا واہ۔ ہاں، محنت کریسوں۔ اچھا۔ ول اے بجری پئی ہے، ایکوں کٹھا کریسوں۔ اچھا، او بجری جیڑھی پئی؟ ہاں ہاں، ایں بجری کوں کٹھا کریندے پئے ہیں، کیونکہ اے جوار چھٹݨی سے، زمین بݨا تے۔ چلو بھئی، ݙو گابیاں ہن۔ اچھا۔ گھاہ شاہ رڄ انہاں دا ہووے۔ اچھا۔ ٹینشن نہ تھیوے۔ صحیح ہے۔ تے اندروں فرش وی پیندے پئے ہیں۔ اچھا۔ ہاں، اوہی ماحول بݨیندے پئے ہیں۔ نہیں، ہݨ اے جیڑھے سڑک خراب کیویں تھئی ہے؟ کوئی ٹرالیاں لنگھین کیا؟ اے ٹرالیاں لنگھین، پاݨی جیڑھا تاں او بارش کلوں جیڑھا تاں، ہاں۔ ٹرالیاں جیویں وزن والیاں لنگھدین، ٻہہ ویندی ہے۔ اچھا۔ ہݨ ایں سولنگ کوں ول پٹیسوں، ایندے اتے مٹی سٹ تے ول دوبارہ جیڑھا تاں سولنگ ٻدھیسوں۔ واہ خدا واہ، ول تے ثواب کھٹینا پئے۔ آوݨ ونڄݨ والا بندہ ہلاک نہ تھیوے۔ اچھا۔ سیٹ اپ وچ رہوے۔ ول تے ثواب کھٹینا پئے۔ بالکل، بالکل۔ صحیح ہے۔ ویلھے کھڑے ہیں، کم ہن کے نا، اساں کے چلو ول کوئی ثواب، کوئی دعا، کوئی دوا، ایویں نال۔ واہ خدا واہ، کیا بات ہے یار، کمال سوہݨا، کمال۔ عوام دا سکھ کر چھوڑوں۔ بالکل سئیں، بالکل۔ ہاں۔ ٹھیک ہو ڳیا۔ میں سنگت کوں ݙکھینداں بھئی روڈ کیڑھا خراب تھیا پئے، پیر بخش اعوان مرمت کریسی کوئی، ایویں نا سئیں؟ ہاں، بالکل، بالکل۔ واہ سوہݨا واہ۔ چلو، اوہی ݙکھیندے ہیں سنگت کوں۔ ایہو وے ݙیہدے پئے روڈ تھیا پئے سارا خراب۔ ہیں روڈ کوں جوان بݨیسی، مٹی سٹیسی، سیٹنگ کریسی۔ تے سنگت، جوان اڄ آہدا کھڑے بھئی میں سارا روڈ سیٹ کرنا، سارا خراب ہی تھیا پئے، بندے ڈھہ ویندن، بارش آندی نا، تلکݨ تھی ویندی ساری۔ جوان ٻوٹے راہی پئے پیر بخش اعوان، ٻوٹیاں۔ اے پلیٹ پئی ہے تے اے جوان بݨیندا پئے فرش۔ ݙیہدے پئے، اے ایہو فرش بݨیندا پئے۔ ایہو فرش بݨیندا پئے۔ ایہو فرش بݨیندا پیا۔ واہ خدا واہ۔ داݨیاں واسطے ہلاک تھینے سکاوݨ واسطے۔ اچھا۔ ایں واسطے کوں بݨیندے پئے ہیں۔ صحیح ہے۔ تاکہ بارش آندی ہے، تنگ تھینے ہیں۔ اچھا۔ سیٹ اپ آ ویسی۔ صحیح۔ پیر بھائی دا گھر ہے سئیں، چھوٹا جیہاں غریب خانہ ہے۔ ایویں نا سئیں؟ جی ہاں سئیں۔ اے ساݙا چھوٹا جیہاں غریب خانہ ہے۔ کیا بات ہے۔ اے ٻوٹے راہی پئیں؟ ہاں، مالٹا، مٹھڑا، نمبو، اچھا۔ انار۔ اے ٻیر وی؟ اے ٻیر وی ہے۔ کیا بات ہے۔ جوان دا پھٹا رکشہ کھڑا ہوئے، نلکے لڳے کھڑے۔ بستی دا جوان قاسم ہے، ایکوں کبوتراں دا ٻہوں شوق ہے۔ ایویں نا سئیں؟ چوکھے کبوتر رکھی پئیں؟ 20، 25۔ 20، 25 کبوتر رکھی پئیں؟ اے کیڑھا کبوتر ہے؟ اے سئیں پلکا کبوتر ہے، چٹا ڈھانگی والا۔ پلکا ڈھانگی والا، انہاں چوکھا نظام بݨ ویندے۔ کتنا دا ہوندے؟ اے 5، 7 گھنٹے پرواز ݙیندے۔ 5، 7 گھنٹے اُݙسے اسمان تے؟ ہاں۔ واہ سوہݨا واہ، اگر کوئی جھنڈی جھنڈی لاوے تے نال ول لیسیں؟ ہاں، ݙے گھندے شغل بھائی۔ اچھا، شغل لا گھنسوں۔ واہ خدا واہ، ایکوں کبوتراں دا سنگت ٻہوں شوق ہے، انہاں کولوں اچھے توں اچھا کبوتر وی ہے تے ہر کبوتر ہے، ایویں نا سئیں؟ ہاں۔ چلو ٹھیک ہے، قیمتی ٹائم ݙتے جوان، مہربانی نے، شکریہ۔